سنڌو ڪوئي ساڳ ته ناهي جيڪو چاهي سو ئي کائي، سنڌو آهي ساهه اسان جو، سنڌو آهي شاهه اسان جو، شاهه جون وايون سگهه اسان جي، سيد آهي ساهه اسان جو، راهوڪيء جي راهه اسان جي، روپا ماڙي، ٻاگهي ٻائي، دودو دريا خان اسان جو، هوشو هيمون شان اسان جو، سنڌو نه رهندي سنڌ نه رهندي. سنڌ نه رهندي، ساهه نه رهندو. جاني، سهڻا سائين سنڌ بچاء. جوڌا، ڪوپا جيڪي پنهنجو پاڻ کي عالم، اديب، شاعر، ڏاها ٿا سڏايو، هينئر ٻيو ڪو به ڪم ڪونهي. سنڌ نه رهي، اهي سڀ شيون توهان جون بيڪار ٿي وينديون. سنڌ بچايو، سنڌو بچايو. اڄ سترهين جنوري جنم جو ڏينهن آهي سائين سهڻي جي ايم سيد جو ۽ شهادت جو ڏينهن آهي شهيد فاضل راهو جو. هي نظم جيڪو آهي سو انهن جي آئون نانء ٿو ڪريان ۽ اڄ به جيڪو آهي سو انهن جي ضرورت آهي. جيڪو ڪجهه آهي آهي انهن جو ئي ڏنل آهي انهن کي سلام ٿا ڪيون. هڪڙو نظم هڪڙو ڪافي وقت کان وٺي ذهن ۾ ته هو پر هي جيئن هلان ٿي آهي سنڌو درياء تي ان کان پوء هي سڄي سنڌ سراپا احتجاج آهي اسين به ان احتجاج ۾ شامل آهيون مون هڪڙو نظم لکيو آهي جيڪو شهيد فاضل جي نانء ۽ سائين جي ايم سيد جي نانء ۽ سنڌو ۽ سنڌ جي نانء. جيڪڏهن ڪا چڱي ڳالهه هجي، عمل ڪرڻ جهڙي ڳالهه هجي ته ان تي عمل ضرور ڪجو. سنڌڙي آهي ماء اسان جي. سنڌڙي آهي ماء اسان جي، سنڌو آهي ساهه اسان جو. سنڌو سڪي ويو، سنڌ نه رهندي. سنڌو سڪي ويو، سنڌ نه رهندي، سنڌ نه رهندي، جند نه رهندي. سنڌو بچايو، سنڌ بچايو. جاني، جاني پنهنجي جند بچايو. سهڻا، پنهنجي سنڌ بچايو. سائين جي ايم سيد هجي ها ته اها ئي ڳالهه ڪري ها. شهيد فاضل هجي ها، ميدان تي بيهي رهي ها، اچو سڏ ڏي ها سڀني کي. هينئر ڪو سڏ ڏيڻ وارو ڪونهي. هينئر کي ضرورت آهي دودي ۽ دريا خان جي ضرورت آهي، شهيد فاضل جهڙن ماڻهن جي ضرورت آهي هينئر. اچو جيڪا پاڻ نظم پڙهون. سنڌو هيرن کاڻ اسان جي. سنڌو هيرن کاڻ اسان جي، سنڌ سموري سون اسان جي، علم اسان جو، حلم اسان جو، تهذيب اسان جي انڊلٺ جهڙي. تهذيب اسان جي انڊلٺ جهڙي، جنت جنت پنهنجي ڌرتيء جهڙي، جنهن مان سرجيو شاهه اسان جو، شاهه اسان جو، ساهه اسان جو، فڪر انهي جو، راهه اسان جي. ڪلچر پنهنجو سانوڻ مينهن، سنڌ جو شاهوڪار ڪلچر. ڪلچر پنهنجو سانوڻ مينهن، نسري جنهن مان پنهنجو نينهن، پنهنجي دولت شان ايمان. پنهنجي دولت شان ايمان، سهڻي صحبت ريت اسان جي، پيار ۽ محبت جيت اسان جي، وستيون واهڻ، وستيون واهڻ وٿ اسان جي. وستيون واهڻ وٿ اسان جي، اوچي آهي ڪٿ اسان جي، پوري آهي پت اسان جي، موڙي ناهي مت اسان جي. گلن جهڙا ٻار اسان جا. گلن جهڙا ٻار اسان جا، آهن اکڙين ٺار اسان جا، جڳ جڳ جيئندا گهوٽ اسان جا، مور نه مرندا مور اسان جا. جڳ جڳ جيئندا گهوٽ اسان جا، مور نه مرندا مور اسان جا، بک نه مرندا ڍور اسان جا، سنڌو اسان جو، سنڌ اسان جي. ڌن به پنهنجو، ان به پنهنجو، شهر اسان جا، ڳوٺ اسان جا، جل ٿل وهندي سنڌو اسان جي. جل ٿل وهندي سنڌو اسان جي، سياري سانوڻ وهندي رهندي. سياري سانوڻ وهندي رهندي، ڪوڏا ڪهندي رمندي رهندي، سنڌڙي آهي ماء اسان جي. سنڌڙي آهي ماء اسان جي، سنڌو سڪي ويو سنڌ نه رهندي، سنڌ نه رهندي جند نه رهندي. جهانگين جا هي جهم جهميلا. جھانگين جا ھي جھم جھميلا، ٻاٻاڻن جا ٻه ٻه ٻيلا، سڙي سڪي سڀ لوٺ ٿي ويندا. جھانگياڻين جون مٺڙيون لوليون، ٻاٻاڻن جون ٻاجھيون ٻوليون، واء اتر ۾ ڪينجھر ڇوليون. منڇر جون سڀ مور مهاڻيون، نوريء جهڙيون نور نماڻيون، ڪارونجھر جون ڪل ڪهاڻيون، راڻين جون سڀ رس رهاڻيون، ڪنهن جي در تي دانهينديون. راڻين جون سڀ رس رهاڻيون، قرب ڪهاڻيون دڦ ٿي وينديون. ڪنهن جي در تي دانهينديون، در نه رهندو، ڪو گهر نه رهندو، تخت نه رهندا، تاج نه رهندا، رڄ نه رهندا، راڄ نه رهندا. ماروئڙن جا ماڳ نه رهندا. سنڌ سڪي وئي، سنڌو سڪي ويو، سنڌ سڪي وئي. تخت نه رهندا، تاج نه رهندا، رڄ نه رهندا، راڄ نه رهندا، ماروئڙن جا ماڳ نه رهندا. چي ڀاڳياڻين جا ڀاڳ نه رهندا، کير مکڻ ۽ ساڳ نه رهندا، چوڙيلين جا چاڳ نه رهندا. سنڌو سڪي وئي، سنڌ نه رهندي. سنڌو سڪي ويو، ڇو ته سنڌو اسين ندي به چئون ٿا، اسين درياء به چئون ٿا ان کي. چوڙيلين جا چاڳ نه رهندا، سنڌو سڪي وئي، سنڌ نه بچندي، سنڌ نه بچندي، جند نه بچندي. پنهنجا ويهه وٿاڻ نه رهندا. پنهنجا ويهه وٿاڻ نه رهندا، سڪا ساوا گاهه نه رهندا، ڪاڏي وينديون گايون مينهيون، ڪاڏي وينديون گايون مينهيون، ڪاڏي ويندا اٺ ۽ گهوڙا، ڌرتي ساري ڌوڙ ٿي ويندي. ڌرتي ساري ڌوڙ ٿي ويندي، ڀونء ڀٽاري ڀور ٿي ويندي، ڪاڏي وينديون، ڪاڏي وينديون واڙيون واڙا. ڪاڏي وينديون واڙيون واڙا، ڪارا اڇا تتر ۽ تاڙا، سنڌ سڪي وئي ساسي سارا، تڙپي تڙپي پاڻيء ڪارڻ، سنڌ ڇڏيندا لاڙ ڇڏيندا، سهڻا پنهنجا پرين پيارا، سارا پنڇي ساهه ڇڏيندا، سنڌو سڪي وئي سنڌ نه رهندي، سنڌ نه رهندي جند نه رهندي، سنڌو بچايو سنڌ بچايو، سنڌڙي ساري سڏ پڙاڏا. آٿت، انقلاب، سنڌڙي ساري سڏ پڙاڏا، جوڌا ڳوڌا، جبل جي جاڏا، هڙئي اٿندا، رڻ پيو گجندو، اڀ پيو ڏرندو، ڀونء پئي ڀرندي، وارو وارو، وارو وارو ويري توتي. وارو وارو ٿيندو، وارو وارو ويري توتي وينجهارن جا وار به ٿيندا، قوم سموري هڪ ٿي ويندي، سنڌ سموري هڪ ٿي ويندي، انگن دنگن ۽ ننگن تان، انگن دنگن ۽ ننگن خاطر سرڙا ڏيندا، ساهه به ڏيندا، ڪونڌر ڪوپا ڪڏندا ايندا. ڪونڌر ڪوپا ڪڏندا ايندا، سورهيه سوڍا نچندا ايندا، وڄڙيء وانگر ورندا ايندا، رڪ جي راند ۾ راڻا سياڻا. رڪ جي راند ۾ راڻا سياڻا، وک نه هٽندا، اڳتي وڌندا، هڻندا ايندا، هڪلون ڏيندا، ساٿي پنهنجا ساڻ سلهاڙي، گجندا ايندا، گڙندا ايندا، دشمن سارا دفن ٿي ويندا، ٻيڙا پنهنجا پار ٿي ويندا. سنڌو بچندو. سنڌو بچندو، سنڌ به بچندي، ڳاٽ اوچي سان ڳائينداسين، سنڌو وهندي، سنڌ به رهندي، ڀاڳي جي هي ڀونء به رهندي، ڌرتي ساري، ڌرتي، ها ڌرتي ساري مهڪي پوندي، سونا سونا سنگ به بچندا. سونا سونا سنگ به نچندا، رسوڙا ۽ رنگ به بچندا، ٻيجل وارا چنگ به بچندا، سنڌو بچندي، سنڌ به بچندي، سنڌ سڪي ويو، سنڌ نه بچندي. سنڌ نه بچندي، ڪجهه نه بچندو، سنڌو بچايو، سنڌ بچايو. ڪونڌر ڪڏندا، ڪونڌر ڪڏندا، ڪنڌ به ڪرندا، نيٺ ته سارا پنڌ به کٽندا، محبوبن جا ميلا مچندا. محبوبن جا ميلا مچندا، سنڌو سڪي ويو، سنڌ نه رهندي، سنڌ نه رهندي، ساهه نه رهندو، ڏيهي سارا ڏور ٿي ويندا. ماڻهو ملڪ ڇڏي ويندا. ڏيهي سارا ڏور ٿي ويندا، شاهه جو سپنو چور ٿي ويندو. شاهه جو سپنو ڪهڙو سائم سدائين ڪرين سنڌڙيء ۾ سڪار. دوست تون دلدار عالم سڀ آباد ڪرين. اهو ته اسان کي ان جي ساڀيا ڳولڻي آهي اسان کي. سنڌڙي ساري سور ٿي ويندي، شاهه جو سپنو چور ٿي ويندو، سمنڊ به سارو ڌوڪي ايندو. اهي وري قدرتي آفتون، درياء بند ٿي ويندو، سمنڊ چڙهي ايندو. سمنڊ به سارو ڌوڪي ايندو، ووڻ وڻن ۾ ساهه ڇڏيندا، ڪڻا ڊڍي ۾ دم به ڏيندا، چيئين ڀونء ڀٽاري ڀور ٿي ويندي. چي سنڌڙي ساري ڌوڙ ٿي ويندي، ڀونء ڀٽاري ڀور ٿي ويندي، جھانگي جھرندا، مانجھي مرندا. جھانگي جھرندا، مانجھي مرندا، گاهه نه ٿيندو، پاهه نه ٿيندو، ٻنگ نه رهندو، ٻور نه رهندو، گل ۽ ٻاٽيون گل ٿي ويندا. ساريون، ڪڻڪون، جوئر، ٻاجهر، مڱ، مٽر ۽ مور نه ٿيندا. چي ٻچا بکن ۾ پاهه ٿي ويندا، وڻ نه رهندا، ڌڻ نه رهندا، کيٽ نه رهندا، چيٽ نه رهندا، کرا بٽايون کوڙ نه رهندا. کرا بٽايون کوڙ نه رهندا، جاني منهنجا جوڙ نه رهندا، کير مکڻ ۽ ٻوڙ نه رهندا، مارن جا هي موڙ نه رهندا، چي کير خوشيون سڀ کامي وينديون. کير خوشيون سڀ کامي وينديون، سنڌو سڪي ويو، سنڌ نه رهندي، سنڌ نه رهندي، جند نه رهندي، جند نه رهندي، ڪجهه نه رهندو، پر پر هي جوڳي جاڳي پوندا. پاپي! تنهنجو پير نه کپندو، سانگين جا ٿو ساهه سڪائين، پنهنجو ٿو تون ساهه بچائين، ظالم تنهنجو ڪجهه نه بچندو، محل ۽ ماڙيون پٽ ٿي ويندئي، ڏوٿي جڏهين ڏڦا ڏيندئي، گر ۽ گوليون گهاو ڪندئي، ڳولي ڳولي گهٽا ڏيندئي، ڀڄندين ڪيڏانهن؟ واهه نه رهندئي، ڀڄندين ڪيڏانهن واهه نه رهندئي، واهه نه رهندئي، راهه نه رهندئي، سنڌو رهندو، سنڌ به رهندي، سنڌ به رهندي، ساهه به رهندو، ڌرتي توکي جاء نه ڏيندي. ڌرتي توکي جاء نه ڏيندي، ڳجهون تنهنجو ماهه پٽينديون، ڏند ڪڍي ٿو ساهه سنڌ کپائين. ڏند ڪڍي ٿو سنڌ کپائين، سنڌڙي جو ٿو ساهه سڪائين، سنڌڙي مور نه مرڻي آهي، توکي ڪرڻي ڀرڻي آهي، سنڌڙي آهي ساهه اسان جو، سنڌ جا دشمن سنڌ جا ويري، توتي ڌرتي تنگ ٿي ويندي. سنڌ جا دشمن سنڌ جا ويري، توتي ڌرتي تنگ ٿي ويندي، توسان منهنجي جنگ ٿي ويندي. توسان منهنجي دنگ جنگ ٿي ويندي، توتي ڌرتي تنگ ٿي ويندي، تون سنڌو ڪيئن سڪائيندين، تون سنڌو ڪيئن سڪائيندين، ماري توکي مڃ ڪنداسين، تون سنڌو ڇو ته سڪائيندين، سنڌو ڪوئي ساڳ ته ناهي، سنڌو ڪوئي ساڳ ته ناهي، جيڪو چاهي سو ئي کائي، سنڌو آهي ساهه اسان جو، سنڌو آهي شاهه اسان جو، شاهه جون وايون سگهه اسان جي، سيد آهي ساهه اسان جو، راهوڪيء جي راهه اسان جي، روپا ماڙي، ٻاگهي ٻائي، دودو دريا خان اسان جو، هوشو هيمون شان اسان جو، هوشو هيمون شان اسان جو، جيڪو ها سنڌو آهي ساهه به آهي. جي سنڌو آهي ساهه به آهي، سنڌڙي آهي چاهه اسان جو، سنڌڙي آهي ساهه اسان جو، سنڌ جي سنڌڙي آهي ماء اسان جي، سنڌو نه رهندي سنڌ نه رهندي، سنڌ نه رهندي ساهه نه رهندو، جاني سهڻا سائين سنڌ بچاء. جوڌا، ڪوپا جيڪي پنهنجو پاڻ کي عالم، اديب، شاعر، ڏاها ٿا سڏايو، هينئر ٻيو ڪو به ڪم ڪونهي. سنڌ نه رهي، اهي سڀ شيون توهان جون بيڪار ٿي وينديون اڄ. سنڌ بچايو، سنڌو بچايو، سنڌو بچندي، سنڌ به بچندي، سنڌ تان قربان ٿياج. ڪنهن جا نالا ڳڻيون؟ سڀني کي سلام آهي. هڪ ٻه نالا ته اهي ليڊر هئا پر لکين ماڻهو اسان جا سنڌڙي تان قربان ٿيا آهن. ٻاڙي ٻاڙي تي جيڪڏهن کوٽينداسين ته ڪو نه ڪو ماڻهو پوريل هوندو. انهن سڀني کي سرخ سلام آهي. سنڌڙيء تي قربان ٿياجي. سنڌڙيء تي قربان ٿياجي تن کي پنهنجو سرخ سلام. تن کي پنهنجو سرخ سلام. جيئندي رهندي جهوڪ اسان جي، جيئندي رهندي سنڌ اسان جي، وهندي رهندي سنڌو اسان جي، وهندو رهندو سنڌو اسان جي. سڀني سڄڻن کي سلام ۽ آئون سمجهان ٿو ته گهڻي وقت کان پوء نظم لکيو آهي شاعري ڪرڻ جي ڇو ته پاڻ کان ٿيندي ڪونهي ڪڏهن ڪڏهن ٿي ويندي آهي جي روح جي شيء آهي رڙون ڏئي نڪرندي آهي. ۽ هينئر صورتحال اهڙي هئي جو اسان کي جهنجهوڙ اسان جي جيء مان نڪتي آهي ۽ لڳي ٿو ته هاڻي گاڏي رند تي چڙهي پئي آهي ته جيڪي گهڙيون آهن ڪو خيال آيو ته توهان کي ٻڌائينداسين نه ته ڪبير ۽ لطيف ته اڻ کٽ آهن ۽ ٻيا به جيڪي دنيا جا سٺا شاعر ڏاها عالم اديب فلسفي انهن جون به توهان کي ڪهاڻيون ٻڌائينداسين پر اسان اهو منع اڏيو آهي پنهنجو يوٽيوب تي ۽ اهو توهان جي لاء اڏيو اٿئون ۽ نالو ته توهان کي خبر آهي ان کي سبسڪرائب ڪريو ۽ ڏاڍو سولڙو نالو آهي انب گوپانگ انب به ڏاڍو سولڙو آهي انب گوپانگ آفيشل تي توهان بٽڻ تي هٿ هڻندو ته اتي پاڻ توهان سان گڏيا ويٺا هونداسين پر جيڪڏهن ڳالهه توهان کي وڻي ته سنگت سان شيئر ضرور ڪجو ٻڌائجو بابا فقير جيڪو آهي چريو ٿي پيو آهي هاڻي شاعري ٿو ڪري مهرباني توهان جو سدائين گڏ وري جيڪو آهي سو ٻئي ڪنهن پيريڊ ۾ ملنداسين.